السلام عليكم، مرحبا بكم معايا. الحلقه ديال اليوم غتكون حلقه خاصه، غادي ندويو على واحد الموضوع زوين بزاف، موضوع ديال السعاده، موضوع ديال لو بونور. دونك كما العاده كنشكر بزاف الاوفياء ديالي اللي كيتبعوا معايا دائما هذه القناه، وكنقول لهم انني كل مره غادي ندير بلوس ديفور باش نعطيكم واحد المحتوى، واحد لو كونتوني اللي زوين واللي غيعجبكم واللي غتستافدوا منه بزاف. وبالنسبه للناس اللي جداد لاول مره غيدخلوا القناه ويشاهدوها، كونوا على يقين ان هذه القناه غتوفر لكم شي حويجات زوينين بزاف، مواضيع اللي متنوعين واللي عندهم علاقه بتطوير الذات وبزاف المواضيع اخرين. الا قدرتوا تضربوا طليله هكا في الفيديو ديالي غتشوفوا انني كل مره غادي تلقاوني كندوي على واحد الموضوع مختلف على الاخر باش كتكون الافاده و ميم طون التنوع. اذا نبداو على بركه الله. اليوم قلنا غادي ندويو على الموضوع ديال السعاده، ديال لو بونور. شنو هو لو بونور؟ سي كوا لو بونور؟ واش نقدروا نوصلوا لو بونور؟ وشنو هما لي زوتي اللي خاصهم يكونوا عندنا؟ باسكو افيكتيفمون اي حاجه في الدنيا خاص عندها واحد السبب باش عاد كتوصل لديك الحاجه. اذا شنو هما هاد الوسائل اللي خاصهم يكونوا عندنا الا بغينا نوصلوا لو بونور؟ دونك قبل ما نبداو غنحاولوا نعرفوا اشنا هو هاد لو بونور. دونك غادي نبدا بواحد لي ديفينيسيون ستاندار اللي كاينين اللي لقيتهم واللي فريمون كيوضحوا السعاده بواحد الشكل فريمون واضح. الوغ السعاده قال لك اسيدي اولا لا هي، خليكم معايا، سي ان ايتا. هذا شرح ستاندار ديال ديكسيونير. لو بونور سي ان ايتا de satisfaction complète, de complétion des désirs caractérisé par la plénitude. Il est distinct du plaisir qui est très éphémère parce que le bonheur effectivement il est durable. Alors d'abord ما غاديش نشرح، دابا انا كنقرا لكم ديجا لا ديفينيسيون. نجيو بالعربيه. قال لك اسيدي اولا لا، السعاده هي الاحساس بالفرح والابتهاج وكل ما يجعل النفس في بهجه وسرور. دونك هذه سي لي ديفينيسيون ستاندار اللي كاينين. ميم انا هادشي كنقول لكم باش نعطيكم اكيل بوين هذا الموضوع اللي غندويو عليه اليوم موضوع فريمون مهم بزاف. ميم في الاسلام ديالنا شنو هو السعاده؟ السعاده هو واحد الشعور داخلي للانسان يشعر فيه بالسكينه طمأنينة القلب وراحه البال، وذلك نتيجه لسلوكه سواء كان الظاهر او الباطن. وكما احنا عارفين ان الدين ديالنا، واخا انا ما كندخلش في الدين، مي كنوريكم لامبورطونس ديال السعاده في الحياه ديالنا. ان ربي سبحانه وتعالى قال لك انا كاينه السعاده في الدنيا وفي الاخره. دونك يعني هذا واحد الاحساس ماشي تا دورابل، احساس اللي خالد، بيان سور لو كونترير ديال افيمير. رانا دابا نجيو يعني شنو هي السعاده. اذا ملي قلبت حاولت نفهم ونعرف شنو هي هاد السعاده اللي كاع الناس كيقلبوا عليها، شنو هاد البونور اللي كنا على كيت دو بونور. لقيت كاينين كل واحد كل طير كيلغي بلغاه، ولكن ملي غنعطيكم هاد لونسومبل دي ديفينيسيون غتسمعوا كل واحد اش كيقول باش عاد غادي نجيكم لابروش ديالي انا بيرسونيل اللي كما كنقول لكم كما العاده حنا بحال جالسين في شي قهوه ولا في شي مجمع، كل واحد فينا كيدوي. فداكشي علاش دائما كنشجعكم تعطيوني لي كومونتير ديالكم باش نحس بواحد التجاوب بارابور لاي سوجي ديسيديت ندوي عليه، وبيان سور الاقتراحات ديالكم كيكونوا دائما هما الاول. قال لك سيدي واحد السيد سميتو ليبنيز معروف، قال لهم notre bonheur ne consistera jamais dans une pleine jouissance. C'est quoi la jouissance? C'est jouir de la chose où il n'y aurait plus rien à désirer, mais dans un progrès perpétuel à de nouveaux plaisirs et de nouvelles perfections. Une autre personne قالت لهم ان le plaisir et le bonheur des fous. هذه عجبتني بزاف. Le plaisir et le bonheur des fous et le bonheur et le plaisir des sages. Alors هنا غادي نعطيكم يعني لابروش بيرسونيل ديالي بارابور لو بونور. اول حاجه شنو فهمت انا من هادشي اللي قريت دابا؟ لو بونور هو تو سامبلومون الاحساس بلا سيرينيتي، بلا جوا، ce qui est contraire à la tristesse. ou c'est aussi واحد le sentiment qui est durable, contrairement la satisfaction ديال les désirs ou ديال les besoins ou ديال le plaisir اللي هي éphémère. اذا السعاده هي واحد الحاجه اللي كتكون كاركتيريزي بالدوام، دائمه ومستمره،
stable dans le temps, c'est aussi important à dire ندوي عليه. وفي نفس الوقت السعاده هي لو كونترير ديال النشوه او لي بوزوان ديالنا او اللي كيكونوا دائما يعني واحد السعاده كتعطيها لك مؤقته. سي با سا لو بونور. داكور. Ça peut faire partie du bonheur, mais ce n'est pas ça le bonheur. Donc, à mon avis, c'est quoi le bonheur? بالنسبة لي أنا, par exemple, دائما كنبغي illustrer une définition بان exemple. أنا دابا كنهضر معاكم. Je suis en train de parler avec vous, avec une communauté ديالي أوفياء ديالي des fidèles à moi. Ça me fait واحد le plaisir, ça me procure واحد le plaisir immense, واحد le bonheur incroyable. Alors, c'est moi qui ai créé ce bonheur. ماشي جا عندي شي حد قايا وقال لي غزلان شنو هاد الحاجه اللي غادي تفرحك. انا قلبت على لو بونور ديالي كيما نتين اولا نتا اللي كتشوفوا فيا عندكم شي حاجه كتبغيو ديروها وكتصوبوها وكتعطيكم لو بونور. الوغ بالنسبه لي انا الا بغيت نعطي التعريف ديالي شخصي لو بونور او السعاده هي لا فوا اللي انا كو جو تراس دون ما في بور chercher لو بونور. في الطريق ديالي لو بونور اللي هو سي با كيلكو شوز كي اتينيابل et jamais ne sera atteignable. Fait la voix, je sens des vibrations à chaque fois que soit je réalise quelque chose ou la même je suis en train de tracer mes objectifs, mes rêves, les choses qui vont me faire plaisir. Les choses qui vont me faire plaisir, donc ils sont éphémères, ou la voie vers les choses, il y a le bonheur. C'est-à-dire que le bonheur, ماشي شي حاجه مجسده. سي الا جينا نقربوها غنعطيوها بحال الماء في اي فورم كيقدر ياخذ وفي اي لون كيقدر ياخذ سولون يعني لو كونتكست اللي غتحطو فيه. هذا هو لو بونور. انا مثلا لو بونور ديالي هو انني نجي ونهضر مع لي بيرسون. بور موا سي با كيلكو شوز اللي كنشوفها بواحد الشكل اللي يعني تحتم بزاف عليا تنديرها باغ بليزير و elle me procure un bonheur à chaque fois كنحس براسي انا جو فوني ان ايفور ياك. ولو غير une petite communauté اللي غنحس براسي درت de la bonne influence, de la bonne inspiration, ça me procure un bonheur immense. علاش؟ باسكو كنعرف انني انا كنعطيكم واحد l'influence positive اللي à votre tour نتوما vous allez le faire في l'environnement ديالكم وغادا وهي كدور. دونك انا بالنسبه لي اعوذ بالله بيان سور قلت انا سي quelque chose qui me fait plaisir, qui me donne un bonheur. chaque fois كنعرف راسي غادي نوجد un nouveau sujet, ça me fait plaisir. chaque fois كنمشي لخدمتي وكنحس بان الناس كيدعيو معايا غزلان tu as fait ceci, ça me fait plaisir. chaque fois j'essaie de créer un environnement favorable في داري ديال pour créer السعاده, ça me fait plaisir. ça ne veut pas dire que je vais atteindre هذيك السعاده parce que السعاده si j'avais pu l'atteindre peut-être que aujourd'hui ما غاديش تلقاوني كندوي يعني معاكم في هاد لاشين. parce que à mon avis ce qui rend légitime ce que je fais aujourd'hui ياك à mon œil c'est le fait d'être toujours à la quête du bonheur. chaque fois كنقلب على le bonheur, chaque fois je cherche des outils pour le développement personnel ديالي. chaque fois ça me fait plaisir et ça me donne un bonheur immense انني نبارطاجي معكم تنقول لهم tiens اليوم لقيت واحد ليدي جديده. شوفوا شحال زوينه القضيه ديال ليستيم دو سوا. شوفوا هادشي ديال لا كونفيونس اون سوا. شوف اش ترينيت انا وصا دوني ان غران ريزولتا. شوفوا لو بونور شنو هو. كل مره كنلقى شو هاد لا تكنيك جربتها وفريمون حسيت براسي ما بقاش فيا الكسل ولا ما بقاش فيا داك لا فلام. كل مره كنلقى ان اوتي. الوغ سا في دير كوا؟ سا في دير كو لو كان لقيت انا هذيك لا بلينيتود, لو لقيت انا داك لا كومبليتود, لو انا لقيت فريمون كاع داك السعاده كلها, ا فوتر افي لاش انا غادي نجي ما غيبقاش عندي كاريمون لو بوزوان دو بارطاجي اون ايدي جديده. il se peut que ça soit même le secret de la vie. هكا ربي بغى الدنيا اننا نبقاو دائما كنقلبوا. c'est ce qui nous motive. donc à vrai dire le bonheur c'est pas quelque chose اللي يعني ستاندار واللي غنقول لك لو بونور هي انني نسافر لهاد المدينه. لو بونور هي انني نلبس مزيان. لو بونور هي انني نعيش مزيان, انني نكون بصحتي. باغ اكزومبل بور لي ريش, الناس اللي لاباس عليهم عندهم لو بونور هو واحد يعني ان بوزوان d'accomplissement, un besoin de luxe, un besoin de confort. pour quelqu'un اللي يعني كيتقاتل مع الوقت غتلقى بان لو بونور ديالو هو السعاده ديالو, هو الراحه ديالو, مجمع مع وليداتو. je dis pas que les riches راه الا ما كانوش مجمعين مع وليداتو, je donne des exemples et c'est tout.
غايقول لك انايا يعني لو بونور ديالي il ريزيد في انني نكون بصحيحه مزيانه واني نكون بصحتي وما تبقاش لي غير لا سونطي ديالي وديال وليداتي. كل واحد وشنو هو لو بونور ديالو. ولو بونور اوسي هو داك الدرجات، داك لي ستيب اللي كتاسكالاديو درجه مورا درجه نتوما طالعين. قد ما طلعتوا في درجات قد ما كيبان لكم ان بونور اكثر، قد ما كطلعوا راسكم دوطخ زوبجيكتيف. اي هذيك لا فيبراسيون، هادوك لي زيموسيون، هذاك الاحساس، سي اكزاكتومون سا لو بونور. عرفتي واحد لو تروك شفتو سور انترنت فريمون جي ادوري. دايرين واحد ليماج زويونه، قال ليه جا واحد السيد زعما ضعيف ومسكين تخفان وداكشي وتريست، قال ليه او تا تروفي سا. الوغ جا الاخر، والاخر اشنو عنده واحد القريعه، هو تبارك الله طبيبي زوجيه عامر زويون فرحان والضحيكه حتى لهنا، وهاز واحد القريعه بحال هكا ومكتوب فيها لو بونور. قال له جو لي فابريكي موا ميم، انا صنعت السعاده ديالي بيديا. اذا اوجوردي الا بغينا نعرفوا شنو هي السعاده، السعاده هي la motivation permanente, les émotions positives qu'on cherche toujours à se créer à travers n'importe quel environnement, en se basant sur les compétences latana, sur ce qu'on sait faire, sur ce qu'on aime faire, sur l'entourage jeune. Le bonheur c'est un parfum اللي كنديرو عليا pour le faire sentir aux autres. Alors هنا كاش كنفهموا la morale c'est que انني le bonheur ديالي هو انني نفرح الناس اللي دارين بيا، نخلي ان بون بارفان كيدور عندهم. دونك هنا لو بونور راه ما عندوش معنى واحد ولا شكل واحد. لو بونور كيما قلت لكم فحال الماء، حطيتو فواحد القرعه زرقاء غادي يبين ليا، قرعه الزاج في البلو غيبان بلو، حطيتو في جو سي با موا فواحد الشكل دائري غيولي داير. سي كيلكو شوز اللي حنا بدينا كنصنعو، و سي سا لو سكري د لا في اللي وصل عليه سيدي ربي في الدنيا وفي الاخره. c'est-à-dire que le bonheur الا ما كانش on n'aura plus envie de vivre. وإلا ربي عطانا كلشي وإلا كان عندنا في الدنيا كلشي on va plus sentir le bonheur. راكم عارفين اكثر مني كاينين دي بيرسون اللي كاريمون لا قدر الله انتحروا باسكو ils ont وصلوا لواحد ليكستاز ديال لا ساتيسفاكسيون ديال طو زعما تو لي بليزير اللي اساسا قلنا في الديبار انهم فريمون سي دي بليزير افيمير، سي با سا لو بونهور. اي وصلوا لواحد النيفو اللي جربوا كلشي عرفوا كلشي. bon on peut pas le faire mais vraiment يعني كيسون فاصون دو دير انهم وصلوا لواحد لو نيفو ديال يعني لو توب. ان سيغتان مومون ما بقاو لاقيين ما يكتشفوا، ما لقاو لاقيين ما يديروا، ما لقاوش لاقيين ما دونك انتحوا. جوست بور فو دير ان هذاك لو سكري دو لا في، هذاك لو سكري ديال الفرحه هي elle-même la quête du bonheur، la recherche du bonheur. يعني الاسباب اللي كيعطينا الله واللي كنديرو حنا باش نقلبوا على السعاده هما اكزاكتومون لا شوز اللي حنا كنسميوها السعاده او لو بونهور. اي ديو ميرسي على هاد الاحساس الرائع اللي نقدروا نعيشوا عليه. مانتونون لا كيسيون اللي غنسولكم كاملين، اسكو vous vous êtes déjà posé les bonnes questions. Est-ce que déjà vous vous posez la question ديال وسط هاد لو ريتم اللي حنا عايشين فيه، يعني لي ريسبونسابيلتي لي دوفوار اللي عندنا، لي بيتي مومون دو بليزير ولي بيتي مومون اللي كيبقاو لنا د الراحه وسط هاد لو ستريس. واش كتسولوا راسكم واش نتوما اصلا كتقلبوا على السعاده، ولا الا سولتوا راسكم واش كتقلبوا على السعاده وكنتم متفقين معايا نتوما بحالي انا كنقلب على السعاده، اوكي. واش vous avez essayé de détecter، بغيت نهضر بالفرنسا والعربيه خلطت كلشي. est-ce que vous avez essayé de détecter à la base شنو هما لي سوفرانس اللي عندكم، شنو هما لي دولور اللي عندكم، qu'est-ce qui vous bloque انكم تحققوا السعاده وتوصلوا لها وتقلبوا عليها. est-ce que ça vous dépasse. هنا كاينين 3 ديال لي سيناريو غادي ندوي عليهم. كاين الوغ جو نسي با واش عندي واحد البريط او واحد كتقولوا لي نتوما فريخ في كازا، عندي واحد الفريخ كنحماق عليه وكنحماقوا عليه كاملين. دابيتود مسكين ديما كنسجنو في واحد البيت وكنقول راجلي لا ما بغيتوش يبقى معايا. اليوم بغيت نخليه باسكو جو مي دي مادام كندوي على لو تيم ديال السعاده ومسكين هو انه دون كو لو بونور، قلت اي سو بو زعما ما يهرش لكمش راسكم بزاف، وملي كيسمع شي واحد كيدوي كيبدا حتى هو يدوي. دونك فوالا جوست بور فو دير سمعتو هاد الصويت، جيسبر كو سا فو ديرانج با، سي ان تري جولي وازو. شنو بعدا ما نصوروا معايا تري بيان. الوغ نكملوا الموضوع ديالنا. قلنا ان هنا كاينين 3 ديال لي سيناريو اللي غيطرحوا او 3 ديال لي كيسيون. الغالبيه ديال الناس فيكم غادي تحطوا راسكم في وحده من هاد 3 الاسئله. السؤال الاول،
هنا ديتيكت جي ديتيكتي عاود رجعت لا ميم شوز جي ديتيكتي شنو هي لا سوفرانس ديالي وشنو هي لا دولور ديالي. دائما غندوي على لانتروسبكسيون. انا جو فو برومي كو غادي ندير بيانتو اون فيديو على هاد لانتروسبكسيون باسكو استعملت بزاف هاد لو تيرم، فسا ميريت انه تكون عنده اون فيديو خاصه باش اشاك فوا تسمعني كنقول انتروسبكسيون تكونوا يعني فاهمين نيت مزيان شنو هو هاد لانتروسبكسيون. Alors l'introspection pour rappel هو الحوار الداخلي او لا يعني ليشانج انترن افيك نوتر اسبري اللي كنديروه مع راسنا. الوغ هنا في الحوار ديالنا الانترن ملي كنعرفوا شنو هما لي سوفرانس ديالنا، يا اما اون سو ليس فير. في هذه الحاله هذه غادي نقول je me laisse subir, je vais subir c'est plus fort que moi, je n'ai pas comment résoudre la situation, je n'ai pas comment éviter la souffrance, je n'ai pas comment surmonter la situation, et donc j'ai décidé de ne rien faire. قررت انني ما ندير حتى شي حاجه لان لا دولور اللي فيا، لو مال اللي فيا، الالم اللي فيا، الحوايج اللي لداخل فيا يعني مقصحيني ما عنديش كي ندير نحلهم. فبكامل قواي العقليه وبكل تفكير avec toute la réflexion j'ai décidé انني ما ندير حتى شي حاجه. ça le choix numéro 1 et ça peut être une partie زعما في واحد لا فاز دو فوتر في. انا كنهضر معكم اليوم دونك اللي كيسمعني اليوم ضروري غيتسائل هذا السؤال على راسو اليوم. الوغ السؤال الثاني او لو سيناريو الثاني غادي نجي نقول oui je suis d'accord avec toi Rizlan malgré que ça soit dur, malgré que ça me fait mal, malgré que هاد لي بروبليم اللي دايرين لي je suis en train de réfléchir sérieusement كيفاش غندير نسورمونتي هادشي اللي انا فيه parce que je suis une femme forte, parce que je suis un homme dynamique, parce que je suis quelqu'un اللي vraiment عندي داك من الفون ديالي la positive attitude et que je ne veux pas perdre ma vie في le malheur. donc عندك الحق غزلان je vais réfléchir à la chose مني شفت هاد la vidéo et je vais voir comment faire pour surmonter ça. Je vais voir qu'est-ce qui me fait plaisir, qu'est-ce qui va me donner les moyens pour arriver à ressentir encore une fois le bonheur. Ça, c'est la situation numéro 2. Le dernier scénario, ou la troisième question, il y a de ne pas se poser la question, de ne rien faire, de ne pas réagir, de rester dans la neutralité. يعني أنا ما كنسوقش ما كنرياجيش واخا تبقاي اغيزلان دوي حتى الصباح ديري 10 ديال الفيديو على لو بونور. انا مقتنعه تماما ان هذا السوجي خارج كاع على مجال التغطيه عندي. انا في هذه الحاله غادي نجاوبك انت اللي كتشوفي فيا وفكرتي بهذه الطريقه او انت راك رجعتي لو سيناريو نيميرو 1 tu as décidé de ne rien faire parce que ما يمكنش كاين شي واحد اللي il ne réagit pas. le cerveau il est programmé ربي بروغرامينا لو سيرفو باش يخدم وكيخدم بزز منا بغينا او ما بغيناش. فميم لو جور او tu montres le désintérêt ديالك كتقولي لا انا هادشي non ça ne m'intéresse pas parce que ça va rien donner finalement que peut-être زدتي من يعني c'est des choses qui vont être justifiées زدتي شي مراحل خايبه في حياتك بزاف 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 et donc tu as dit انني je vais rien changer et tu l'as même pas dit. ما سولتيش راسك هذا السؤال راك انديريكتومون عزلتي انك ما غاديري حتى شي حاجه. الوغ هادشي كله باش نقول لكم جوج الحويجات اللي خاصكم ديروا بوغ ريشيرشي دو بونور. الاولى تسولوا ضروري السؤال ديال شنو الحاجه اللي حابساكم على هاد لو بونور. ما تبقاوش غاديين في لو ريتم ديال لا في سون سو بوزي سيت كيسيون. الا صادفتوا مع هاد لا فيديو ديالي وشفتوها s'il vous plaît vous méritez vraiment le meilleur, vous méritez le bonheur. alors posez-vous cette question سولوا راسكم شنو الحاجه اللي حابسه عليكم لو بونور. Deuxième, peut-être des personnes, peut-être chez environnement عايشين فيه, peut-être انكم عييتوا, peut-être. Au cas où vous avez détecté شنو داركم لداخل. Deuxième des choses, vraiment قلبوا على شنو هما الحويجات زوينين ولو يكونوا بساط اللي غادي يدفعوكم ويعاونوكم انكم تقلبوا على هذا لو بونور وكونوا على يقين. وانتم كتقلبوا على لو بونور vous allez vibrer, vous allez le sentir et vous allez réagir. الوغ بغيت نقول لكم واحد الحاجه اللي هنا غادي نقسم معكم او نقتسم معكم الاحساس الداخلي ديالي بارابور ا سو سوجي. جو فو راسور كو انا حالي بحالكم كاملين. peut-être je fournis un petit peu plus d'efforts que d'autres, peut-être moins que d'autres, mais انا بحالي بحالكم راني راكبه معكم نفس الموجه نفس الباطو غاديين فيه كاملين. وكونوا على يقين انني كنتقاتل زعما j'ai pas résolu mes problèmes. J'ai pas trouvé des solutions à mes complexes, j'ai pas réussi à trouver des solutions concrètes
à tout ce qui me fait mal et qui parfois me rend triste, incroyable. Mais qu'est-ce qui me motive? Ce sont les choses qui me font plaisir. Chaque fois que كنحس le mal ولا بلا douleur ولا بشي حاجه غادي تخرج كنقول arrête غزلان قريتي وحاولتي تقراي وقلبتي في بزاف ديال لي سوجي ديال développement personnel. essaye de mettre vraiment en pratique les choses اللي كتنصحي بهم الناس à chaque fois كتبغي enregistrer une vidéo. Donc tout ça pour vous dire que aujourd'hui je ne suis pas le bon exemple pour donner des conseils. بالعكس le bonheur c'est ce qui كما قلت لكم قبيله c'est ce qui me donne la légitimité de vous parler, de partager avec vous à chaque fois une nouvelle inspiration حسيت بها كنبغي ندوزها لكم. une nouvelle technique تعلمتها كنبغي حتى انا يعني نبارطاجي معكم هذيك l'expérience باش حتى نتوما تجربوها. une inspiration حسيت بها زوينه, une bonne influence حتى انا à mon tour je la fais. انا بالنسبه لي c'est la chose qui me rend heureuse. Bon, il y en a plusieurs. Parmi les choses qui me rend heureuse, c'est un peu ça. Je sens que je me réalise dans la chaîne ديالي. Et comme قلت لكم داك المره, je veux vraiment انني ان شاء الله تجيني l'occasion très rapidement باش ندير ma formation de coaching ونولي coach. Et là encore, je vais améliorer tout ce que je suis en train de vous donner par des choses اللي من غير l'auto-formation, من غير ce que j'apprends chaque jour, des choses اللي غنكون انا قريتهم وتعلمتهم وخديت عليهم un diplôme qui va peut-être donner encore plus de valeur à tout ce que je fais aujourd'hui. Donc je crois que le message d'Aise, le bonheur n'est pas quelque chose qui est éphémère. Le bonheur qui est معنا دائما. Le bonheur c'est nous qui le créons. Le bonheur c'est la voie vers le bonheur. Le bonheur c'est tout ce qu'on ressent lorsqu'on est en train de le chercher. Alors n'oubliez pas que vous méritez le bonheur. Vraiment je vous envoie beaucoup d'amour, beaucoup d'émotions à travers la vidéo. Je souhaite de tout mon cœur ان كل واحد فيكم يعني شاف هاد la vidéo comme ça ولا شافها غير صدفه انه vraiment il réussira انه يلقى le bonheur ديالو. Je vous souhaite une très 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 belle journée و je vous dis à très bientôt بواحد الحلقه جديده بشي موضوع ان شاء الله. Je vous promets غادي يكون زوين بزاف. Ou sur ce, je vous dis à la prochaine. N'oubliez pas de partager. Si vous avez eu des influences zouina, de l'envoyer à quelqu'un que vous aimez, la même vibration, la même influence. N'oubliez pas de faire des petits likes, de mettre des likes. Et surtout, ça me fait toujours plaisir de voir vos commentaires, vos encouragements ou aussi votre réactivité, votre expérience par rapport à n'importe quel sujet. À la prochaine, Inch'Allah.